በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ግዚኹምን ስራሕኩምን ዕረፍትኩም አወሃሂድኩም ትከታተልዎ ዘለኹም ርኅሩሕ ፈጣሪና አምላከ ቅዱሳን ክሳብ ሰዓት ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ አበሳና በደልና ዕሽነትና ብዓይኒ ምሕረት ጠሚቱ ዘኽኣለናን ዘብቃዓናን ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ኣብፅሓዮ። ንኹልኹም ተም ግዚኹምን ስራሕኩምን ኣወሃሂድኩም ብጥብኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ከዓ እቲ ብሕቡእ ዝርኢ እግዚኣብሔር አምላከ ቅዱሳን እሴተ ጻድቃን ኣስበትሑታን ይኽፈልኩም። ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም። ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ሙፃሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደበሳ ቅዱሳን ይደብስኩም። ንኹላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይን ንህዝቡን ዝኸውን ህያው ቃሉ ኣብ አንደበተይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኹልና ከዓ ዝሰምዓ ናይ ኣዛን መንፈስ ዝዓቁር ጦጡእ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና። ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ኮይኑ ካልኣይ ሰሙነ ዓብይ ጾም ቅድስቲ ንሳብ ናበተሉ ከምኡውን ናብ ሳልሳይ ሰሙን ማለት ናብ ምኩራብ ዋዜማ ንሰጋገረሉ ግዜ ኢና ዘለና። እግዚአብሔር ረድዩና እግዚአብሔር ደጊፉና እግዚአብሔር ፈቂዱልና ካብቲ ካልኣይ ሰሙን ናይ ቅድስቲ ኣብ ኣርባዕተ ናይ ኣገልግሎት ግዜ ከም ተራኸብና ኩላህና ንዝክሮ ኢና። ሎሚ ሰናይ ፈቃድ ኮይኑ ከዓ ኣዋዜማ ናይ ምኩራብ ኢና ዘለና። ምኩራብ እንታይ እዩ? ምኩራብ ቤት ጸሎት እዩ። ቤት ጸሎት ክበሃል ከሎ ነዚ ምኩራብ ዝቅድስ ቤተ ክርስቲያን ኣብ ዓመት ክልተ ግዜ ክልተ ሰሙን ትዝክሮ እዩ። ቀዳማይ ኣብ ወርሒ ሕዳር ካብ 20 ሕዳር ክሳብ 26 ሕዳር ዘሎ ምኩራብ ኢላ ሰይማ ኣምላክ ፍጹም በህላው ይሁ ብዝብል ኣምላኽ መን ምዃኑ ብኸመይ ከነምልኾ ከም ንኽእል ዘዘምቱ እዩ። ኩሉ ግዜ ብኣብይ ጾም ሳልሳይ ሰሙን ከዓ ምኩራብ ይበሃል። ኣብዚ ሳልሳይ ሰሙን ከዓ ቦአ ኢየሱስ ምኩራብ አይሁድ ወመሃረ ቃለ ሃይማኖት ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ ከሎ ምኩራብ ከመይ ኮይና ከም ዝጸንሐቶ ኣብ ምኩራብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ዝገበረ ብዛዕባ ምኩራብ ዘመሓላልፎ ትምህርቲ ኣብ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትምህር። ኣብዚ ናይ ምኩራብ ናይ ሰንበት ተሰሪዑ ዘሎ ወንጌላዊ ቅዱስ ዮሃንስ ኣብ ዝፀሓፎ ምዕራፍ 2 ካብ 12 ክሳብ 25 ወይ ክሳብ መፈጸምታይ ምስቲ ዘለና ግዜ በብዝጥዕመኩም ግዜ ጌርኩም ከተንብብዎት መልእኽቲ ይኹን ተመዛሙራት ይኹን። ንሕጂ ምስቲ ዘለና ግዜ መበገሲ ጥቕስና ወንጌል ዮሃንስ ምዕራፍ 2 ቁፅሪ 16 ነቶም ሸየጥቲ ኣርጋብ ድማ ነዚ ካብዚ ኣልዕልዎ ነቤት ኣቦይ ቤት ዕዳጋ ኣይትግበርዎ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ስለዚ ናይ ሎምን ናይ ዝመጽእ ብዛዕባ ምኩራብ ኣገልግሎትናን እዚ ርእስቲ እዩ ዝኸውን። ቀዳማይ ኣርእስትና ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ነዚ ካብዚ ኣልዕልዎ ነቤት ኣቦይ ቤት ዕዳጋ ኣይትግበርዎ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። እዚ መሰዊኢ ወይ መስዋዕቲ ዝበሃል ፈጣርን ፍጡራን ምስ እግዚአብሔር በኣምልኾ ዝራኸብሉ ቦታን ኣጋባብን መስዋዕቲ መስዋዕቲ
مسوئي أقربت مسواتي تقبل مسواتي نحلنا مسوات خون خيل ناي كنافر مسوات خون خيل ناي نجراوي مسوات خون خيل أبزر استزي أبزناي مقرب سالساي سومون كاب زلعلو أرستات كابوبونا أدم كسعليك نبيات موسى زنبرة أجابك أراربا مسواتي كاب كله من المهار كابتوم كم فقط إخزابير زقربو أملاخ تقبل اللهم كم فقط إخزابير زي قربو أملاخ زي تقبل اللهم أبيت إخزابير نخلوت أمالختي مسواتي زقربو أمو حزبهم لكيمهم زتقفو مرحتي نزخلو كابوبونا أدم كسعليك نبيات موسى زلو زنبرة أجابك أراربا مسواتي كلاي كابليك نبيات موسى كسع سلمون زنبرة أقراربا مسواتي سالساي كاب نغوس سلمون كسع ممسا كريستوس زنبرة أجابك أقراربا مسواتي ازون بزح كفالات بزح بهايات يزلو نمتقالو من تقطع مناغن اغزابير بزفقدو تنكف ابيلنا يوخن حلفينا رابعاي ابزبنا اغلغلوت يس كريستوس زنبرة أقراربا مسواتي حموشاي كابزبنا هواريات كساب 325 غوباء نقياز نبره أقراربا مسواتي شادشاي كاب غوباء نقيا خسعلو مزلو أقباب أقراربا مسواتي شاوعاي لومي بيت مقدس نمن توكل بيت مقدس وي بيت صلوت وي مغراب وي بيت خريستيان كلنا انتاي زي تقلل شاموناي كابي انتاي كان العلينا نئزز زلونا مخنياتو ارستنا انتاي زبل نازي كابزي العلو نبيت ابوي بيت عداقا اي تكبرو ازي ملوكوتاو تئزاز سماين مدرن كحلف زي حلف ملوكوتاو تئزاز انت سمعنايو انت تردعنايو انت اتكبرنايو زلا علماوي هوت نرخبلو انت زي سمعنايو شلل انت زي بلنايو انت زي تكبرنايخا زلا علماوي فدا نفديلو وساني املاخي سلازي كابي انتاي كان العلينا نززلنا شامناي نتبنا تاشعاي كاب لبنا كاب عيننا كاب افنا كاب ايدنا انتاي نخنا العز حتى تزلنا عسراي كاب اقرنا كاب غزا رئسنان بيتسبنان كاب بيت كريستياننا انتاي كان العلينا حتى تزلنا نازي كابز العلو نبيت ابوي بيت عداقا اي تكبرو سلازي زلعال يلن كل صبو يزلو زلعال يلن زبل حلينا كما خيلي قال املاح قن انتايلو اب ملخت يوحنس قداماي ملختو معرف حدا وامس نبي يابسنا حساوي نريسيو وقالوني يحلو هابينا ولا امس امنا ونغرنا هاتياتنا مؤمن واتو وصادق كما يهدك لنا ابسانا تتامنا تتناززنا لون تحدقنايو ابسانا خحدقلنا امون صادقني اي بدلنان اي ابسنان انتبلنا جن حساو نغبرو قالو خا ابو يلن بقال እግዚአብሔር መሰረትን በአር ዝልዓል ነገር የለን ክንብል አይንخلنينا ምክንያቱ እቲ ጠጠው ይሉ ዘሎ ዝመስሎ ታይከይከውን ከይወድቅ ይጠንቀቅ አመዝሙር 130 ኃጢአት እንተው ተቋጻጸርካስ ጎይታዬ ኣብ ቅድሜኻ መንደው ክብል ግና ከም እንት ክፈርሑኻ ይቅሬታ ምሳኻ አሉ ነዚ ካብዚ አልዕልዎ ነቤት አቦይ ቤት ዕዳጋ አይትግበሩ ካብ ልብና خلعل ዘለዎ ካብ አፍና خلعل ዘለዎ ካብ ቤትና خلعل ዘለዎ ካብ ስድራና خلعل ዘለዎ ካብ ቤተ ክርስቲያንና خلعل ዘለዎ ነገር በሐባር ንርአዩ ቀዳማይ ካበቦና አዳንክ ሳዕሊቀ ነቢያት ሙሴ ዝነበረ አቀራረባ መስዋዕት አብዘር እስናናይሎ ሙሸት ከም ፈቃድ እግዚአብሔር መስዋዕት አቤል
مسوأة نوح مسوأة أبراهام ناي مودعتا مسوأة وزيد كل جزء قداسي قداس قربان نقرب انتهي وزيد ناي مودعتا نايت مسوأة انتهي حج خبانا زد الله زلو انتهي عبد السالساي سومن كاب نفس وكف أماني كاب نفس وكف أقلقالي كاب نفس وكف تمهاري كاب نفس وكف حلافي سلطانو درجو عبيتو انتهي كل عالي زد الله زلو كابانا انتهي كل عالي زد الله زلو هراي بخما إنا علبو لبونا خنقزر أبتر استناد تغالي الوزلو علبو لبوخم قزورو زبل ملوكو تاو تأزاز سلزلو حراي علبو لبونا خنقزر دلواتي ناقن بخما إنا خنقزر علبو لبخي قزر دي علبو سقات راي ديكون نزبل حتو خمس سلزخل قال أملاخ أنا زملسي الدليل نالوين علبو لبنا زي مقزارن سعبينون نتعال علوو نبهالو زلنا اندزي العلنايو أب جزاء رسنان أب مقواسنان أب حزبنان أب سدرانان انتاي غوردي اكزابير زستوعلو أمره بنا نزنت بتات زينينا كنرئي دقيمة أب سألتكم كتذكروني محساني كله تززاربو نقول سمعين برخاتك خون እግዚአብሔር እንበር ሰባት ዝራአይሉ ድምጽ አምላክ እንበር ድምጽ ሰባት ስማዓሉ ክብረ አምላክ እንበር ዝና ሰባት ዝግለጸሉ ጉባኤ ከይከውን ዝጉባኤ እዚ ኣብ ጸለትኩም ክትዝክሩኒ ደጋጊመ ይመሕፀኒ መስዋዕቲ አብየል ዘፍጥረት ምዕራፍ 4 ቁጽሪ 4 አብየል ከአ كاب بخرات أباقعون كاب سبحنن أمس إجزابير دما ناب أبيلن نام مسواتن به إلو رأي زابير كا ناب أبيلن نام مسواتن به إلو رأي معريها ناب كائلن نام مسواتن جنا إجزابير به إلو أي رأي هجي أبز سالساي سنبت مكراب نقبرو صلوت نقبرو سباعي نقبرو ساعات نقبرو مهليت نقبرو قداسي كله أملاخ به الوخري أنتو خينو مجمريا نهيودنا به الوخري الله هيودنا خير أي مسواتنا يقبلني إجزابير الأملاخ كوميل إجزابير ناب أبيلن ناب مسواتون تمتي نزم مسوات زي هواري قدس باولوس ابراويان معراف 11 قصر 4 خغلصو خلو ابيل كم مسوات قائل زبلص مسواتنا املاخ بامنت اقربه املاخ بناي مبوخ مسكرلو خلو خا صادق مخانو باء تمسكرلو بموت خلو خا غنا باء يزاربال ابيل غنا بسغا كو موت انتهونه منفس بنفس هياو سلازخونه حج بمسوات غيرو يزارب سلازلومي هيواتنا بكرم املاح نصق تخيكون النقربو اغلغلت كله نصق كيكون كمناي قال انتي دا كمناي ابيل املاح نلب نوشنا نفسنا به يلوخر امو نتنقربالو ناي حلينا مسواتي ناي كنافر مسواتي نغراو مسواتي دس يلوخ قبلو منتي إذا سمونزي مكراب إلو بيت صلوت بيت أملخو سبن እግዚአብሔርን ዝራኸብሉ ኃጢያት ዝስረየሉ በፍላይ ኣብ ሐዲስ ኪዳን ብጸጋ ልደት ብጸጋ ጥምቀት ካልአይ ንወለደሉ ምስጢራተ ቤተ ክርስቲያን ንፈጽመሉ በንስሐ ስርየት ኃጢያት ንሓድገሉ ስጋን ደምን ክርስቶስ በመውሳት አባላት ክርስቶስ ንኾነሉ ዓብይ ነገር መስዋዕቲ ኖህ ኢሉ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 8 ቁጽሪ 10 ክሳብ 22 ኖህ ድማ ንእግዚአብሔር መሰውእ ሰረሐ ካብ ንጹህ እንስሳ ዘበለን ካብ ኩለን ንጹሃት ኣዕዋፍን ወሲዱ ከዓ ዝሓርር መስዋዕቲ ኣብ መሰውኢ ኣዕረገ እግዚአብሔር ድማ ነዚ ጥዑም መዓዛ ኣጫነወ እግዚአብሔር ከዓ በልቡ ሕሊና ሰብ ካብ ንእስነቱ ጀሚሩ ክፉእ እሞ ድሕሪ ደጊም ብሰር ሰብ ንምድሪ መሊሰ ኣይረግማን ድሕሪ ደጊምሲ ከም ዝገበርኩ ህያው ንዘበለ ኩሉ መሊሰ ኣይክወቅዕኒ መስዋዕቲ ኖህ
እግዚአብሔር ናብ ኖህን ናብ መስዋዕቱን እንታ ዘይብሉ ጻድቅ ኮይኑ ምስ ረኸቦ ምስ ተቀበለ ንዕኡ ጥራይ ዘይኮነ ብስም ኖህ እግዚአብሔር ንዓለም ክሳብ መወዳእታ ዓለም ምሒሉላ ከምዛ ኣይገብርን ዋላ ክፉኣት ትኾን ዋላ ወዲ ሰብ ክፉእ እንተኾነ ኢሉ ናይ ኖህ መስዋዕቲ ቁጥሪ 22 ምድሪ ክሳዕ ዘላ ዘርእን ዓጺድን ዛሕልን ወዕን ሓጋይን ክረምትን መዓልትን ለይትን ኣየቋርጽን ስለዚ ብህይወት ዘለና እግዚአብሔር ከም ናይ ሰብኣትካት ማያሄ ዘየዝነመ ከም ናይ ሰብኣትካት ሓጢአትና ዘይመልአ ኮይኑ ዘይኮነስ መሓላ ስለዚ መሓለ ነቲ ቃሉ ከዓ ስለዘይልውጦ ክብሪ ንዝኽርስሙ ይኹን መስዋዕቲ ኣቦና አብርሃም ምኩራብ ማለት መሰዊኢ ማለት መሰዊኢ ማለት ከዓ ሰብን ኣምላኽን በአምልኾ በጸሎት በመስዋዕቲ ዝራኸብሉ ቦታ ማለት እዩ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 12 ኣብቲ ተጸውዐሉ ቦና አብርሃም እግዚአብሔር ድማ ንአብርሃም ተራእዮ እዛ ምድሪ እዚኣ ንዘርእኻ ክህቦ ኢኻ ኣበሎ ኣብኡ ነቲ ተራእዮ እግዚአብሔር መሰዊኢ ሰረሐ ኣብቲ ተሰደደሉ መዓልቲ እግዚአብሔር ምስ መለሰሉ ኣብኡ ከዓ ንእግዚአብሔር መሰዊኢ ሰረሐ መሰዊኢ ሰሪሑ ከዓ ንእግዚአብሔር ኣምለኸ ክሳብ ሕገ ልቦና ዝውዳእ ፍሉይ ዝኾነ እዚ መሰዊኢ ተባሂሉ ዝፍለጥ ኣይነበረን ኣብቲ ካልኣይ ንሪኦ ነጥቢ ንሕና እንተለና ኣምላኽ እንተፈቐዶ ካብ ሕጊ ልቦና ናብ ሕጊ ጽሑፍ ምስ ተሰጋገሩ ተስርዓተ ኣምልኾ ብሊቀ ነቢያት ሙሴ ኣብ ደብረ ሲና ኣምላኽ በታ ሰማያዊት መቕደስ ገይሩ ክተኽሎ ከሎ ኢና ንሪኦ እዩ ኣብዚ ምዕራፍ ዝኸይወፃና ምዕራፍ 12 ዘፍጥረት ቁፅሪ 8 ካብኡ ናብቲ ኣብ ምብራቕ ቤትኤል ዘሎ ኸረን ተጓዒዙ ድማ ኣብኡ ድንኳን ተኸለ እሞ ቤትኤል ብሸነኽ ምዕራቡ ዓይ ከዓ ብምብራቑ ኾነ ኣብኡ ከዓ ንእግዚአብሔር መሰዊኢ ሰርሐ ብስም እግዚአብሔር ድማ ተማህለለ እዚ ንኻልኣይ ግዜ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ዘፍጥረት ምዕራፍ 13:4 ካብ ደቡብ እናተጓዓዘ ድማ ክሳብ ቤትኤል ናብታ ቅድም ኣብ መንጎ ቤትኤልን ዓይን ድንኳንን ተኺሉላ ዝነበሮ ቦታ ናብታ ቅድም መሰዊኢ ገይሩላ ዝነበሮ ቦታ ከዓ ኣብኣ ድማ አብርሃም ብስም እግዚአብሔር ተማህለለ ነፍስ ወከፍተን ዝኸደን ዘሎ ድሕሪ ምንታይ ኣበየናይ ኩነታት ምዃኑ እንዳንበብና ክንሪኦ ኢና ዘፍጥረት 13:8 አብርሃም ድማ ድንኳኑ አልዓለ ናብታ ኣብ ከብሮን ዘሎ ድዋታት መምሬ መጽኡ ከዓ ተቐመጠ ኣብኡ ድማ ንእግዚአብሔር መሰዊኢ ሰረሐ መወዳእታ ዘቕርቦ መስዋዕቲ ከምቲ ናይ ካልኦት መስዋዕቲ ናይ እንስሳታት መስዋዕቲ ዘይኮነስ እቲ ኣብ እርጋኑ ብመብፅዓ ዝረኸቦ ኒሳእ ወዱ መስዋዕቲ ክቅርብ ተሓቲቱ ዘፍጥረት 22:9 ናብታ ኣምላኽ ዝነገሮ ቦታ መፁ አብርሃም ድማ ኣብኣ መሰዊኢ ሰረሐ ዕንጨይቲ ከዓ ፀፍፀፈሉ ንወዱ ይስሐቅ ኣሲሩ ድማ ኣብቲ መሰዊኢ ኣብ ልዕሊ እቲ ዕንጨይቲ በጥ ኣበሉ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 አብርሃም ኣቦኹም መዓልታተይ ክርኢ ተመነየ ርእዩ ከዓ ባህ በሎ አብርሃም ተነበየ ተፈሳሃ ወተሃስየ ምስጢረ መለኮትከ ክርስቶስ ኣመበበግእ ርእየ ብፅዓን ንህነ እምኔሁ ዝኣፈድፈድነ እበየ ንሰዋኣከ ለለዕለቱ ወንጠብሃከ ዝየ ወበደምከ ንሃፅብ ጌጋየ ናለ መስዋዕቲ ኣቦና አብርሃምን መስዋዕቲ ክርስቶስን ንሕና ንስውኦ መስዋዕትን እናነፃፀረ ቅዱስ ቁርባን ክንወስድ ኮለና ቅዱስ ቁርባን ከነቁርብ ኮለና ክንቆርብን ከነቁርብ ኮለና ከመይ ገርና ነቲ ስርዓተ ኣምልኾ ነተሓሕዞ ቅዱስ ቤተክርስቲያን ነዝቐሚጣትልና ኣላ ናይ መወዳእታ መስዋዕትናን ውፅኢቱን እቲ ኩሉ ዝግበር መስዋዕትን ውፅኢቱን እንታይ ምክንያቱ ምኩራብ ኢሉ ቤተ ጸሎት ቤት መስዋዕቲ ሰብን ኣምላኽን ዝራኸብሉ ሓጣኣን ዝጸድቅሉ ድኹማት ዝብርትዕሉ ዝጠፍኡ ዝርከብሉ
መሰል ውልድነት ዘጥፎ ብንስሓ ብጸጋ ጥምቀት ካልኣይን ውለደሉ እንድሕር ንብል ኣለና ናይ መወዳእታ ተስፋና እንታይ ማህሌት ኣሎ ቅዳሴ ኣሎ ጾም ርባዕ መዓልታዊ ቅዳስ ምስ ቀደስና ቅዱስ ቁርባን ምስ ወሰድና እንታይ ንጽብ ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 21 ካብቲ ዝፋንውን ዓው ብዝበለ ድምፂ እንሆ ድንኳን ኣምላኽ ምስ ሰብ ንሱውን ምሳታቶን ክነብር እዩ ንሳቶን ከዓ ህዝቡ ክኾኑ እዮም ኣምላኽ እውን ባዕሉ ምሳታቶምን ኣምላኾምን ክኸውን እዚ ብዝንገብሮ ስርዓተ ኣምልኾ እዚ ዝንገብሮ መስዋዕትን መሰውእን ናበይ ከሰጋግረና ናብቲ ሰማያዊ ህይወት ናብ መንግስቲ ሰማያት ናብ ናይ ዘለዓለም ህይወት እዩ ዘሰጋግረና ከመይ ዝመሰለ ጉባኤና ንጽበ ኣመይ ነግስ ወልድ በደብረ ጽዮን ክፍልኒ ድግል እቁም በየማን ምስለ ኣባጊኡ ቅዱሳን እንዳበለት ቤተ ክርስቲያን ኣመይ ነግስ ወልድ በደብረ ጽዮን ኣብ ዕብራውያን ምዕራፍ 12 ቁጥሪ 22 ሳብ 24 ንስኻትኩም ግና ናብ ከረን ጽዮን ናብታ ከተማ ህያው ኣምላኽ ሰማያዊት ኢየሩሳሌም ናብቶም ኣላፋት መላእኽቲ ኢኹም ዝበጻሕኩም ናብ ጉባኤ ኩሉ ናብ ማሕበርቶም ኣብ ሰማያት ተጻሒፎም ዘለዉ በኹራት ናብ ኣምላኽ ፈራድ ኩሉ ናብ መናፍስቲቶም ፍጹማን ጻድቃን ናብ ኢየሱስ ማእከላይ ሓድሽ ኪዳን ናብቲ ካብ ደም ኣቤል ዝሐሸ ዝዛረብ ምንጻግ ደም በጺሕኩም ኣለኹም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ እዚ ኣብዚ ንገብሮ መስዋዕቲ ምኩራብ ሳልሳይ ሰሙን ክንብል ከለና እታ ኣብዚ ነቕርቦ ናይ ሕሊና መስዋዕቲ ናይ ከናፍር መስዋዕቲ ናበየናይ ከብፅሓና ይኽእል ሕጂ ክሪኦ እንተዘይክእልና ከም ሊቀ ነቢያት ሙሴ ንጹር ዝኾነ ዕላማ ንጹር ዝኾነ ህይወት ክህልወና ይክእልን ንሙሴ ተራእዩ ጠቂምዎ ናብቲ ዘይረአ ስለ ዝረአየ ጸነዐ ካብ ብዙሕ ሃብቲ ግብፂ ከዓ ምስ ክርስቶስ ውርደት ክርስቶስ ምስ ጸቡ ወርስ ስለዚ ናብታ ናይ ራእይ 21:3 ርኢና ዝነበርና ናብ 4 ክንከይድ ኢና ራእይ 21:4 ኣምላኽ ከዓ ንብዘሎ ንብዓት ካብ ዓይንቶም ክደርዝ እዩ እቲ ቀዳማይ ሓሊፉ እሞ ድሕሪ ደጊም ሞት ኣይክኸውንን እዩ ድሕሪ ደጊም እውን ሓዘን ወይ ጫውጫው ወይ ጻዕሪ ኣይክኸውንን እዩ ክብል ከሎ ሰማዓኹ ስለዚ ሳልሳይ ሰንበት ምኩራብ ቤት መቅደስ ኣምላኽን ሰብን ዝራኸብሉ ናይ ኣምልኾ ቦታ ናይ ኣምልኾ መስዋዕቲ እንድሕር ንብል ኮይንና ናብዚ ይኸብፅሓና ናብዚ እንደዘየብፅሕና ኣብ ውሽጢ ቤተ መቅደስ ቅዱስ ቁርባን እንዳወሰድና ክንቀልድ እውን ቀሊል እግዚአብሔር ይቅረ ይበለልና እግዚአብሔር ምስተውዓል ሃበና እምበኣር መልእኽቲ ቅድስት ቤተ ክርስቲያን ካብ ክርስቶስ ዝተቀበለቶ መለኮታዊ መልእኽቲ እንታይ እዩ ነዚ ካብዚ አልዕልዎ ነቢያት አቦይ ከዓ ቤት ዕዳጋ ኣይትግበርዎ خبانا زد اللنتاي أب زداقم معرف عسرته قصر عسر شدشة إن بأرسي نسخاتكم علبة لبخم جزارو كسادكم دقيم أيتترون علبة لبخم جزارو دقيم كسادكم أيتترون أزمة أنك تهزت توهبوهم سميعهم تمليسهم عند زغانو من مهابي كابتوم نزمة أنك تهزت توهبو لعلي شدشة مئة الشح زغانو سرح أملاخ زرائيو أب قبص ببارنات عق زبالهم حبست أملاخ زتمقبو حبست سماي زتمقبو بجكا كالي من إياسون ولا حدا من رتسفا زتسكا كريل أبزد أقم سلاسة قطر شدوشة نإكزابير أملاخكا بخلو لبخان بخلو نفسخان نإنتخا تفكرمو بهوات كتنبرسي إكزابير أملاخكا لبخان لبزرخان جزر جي علبة لبخان جزر يلزنبرة علبخان علبو لب زرخان علبوخان علبو سدرخان علبوخان علبو مؤمنان كان علبوخان علبو بيت خريستيان جزر يكال سلازخوني حواري قدس باولس كا زي يكل سري ابيتو
وفويا استهمن بيت اكزابير علبو لبوخ غزر زي كيل مراحي علبو صدرو كغزر زي كيل مراحي ابيت املاح كمرح اي كيلني كمرح انت مسيخا خمس حجنو زلنا عددا عغرغرن عددا هوكتن عددا شران يزخون كابز خمس اكزابير قريب لنا بخما إلنا علبو لبونا خنغزر علبو لبونا بخما يزغزر علبو مالت كنتاي مالتي أب زيليواويان معرف عسران شريشن قربي قصري 40 حدن 40 كلتن أنا خاء بممللاسي تسعرركوهم نام مدرس ألاتهم دما أتهوهم شعو اتزاي قزر لبهم انت تحاتو قصعات كفاءاتهم انت تقبلوا علبوهم بزي مسغارهم نايتهم علبو سغوهم زي غزر رخصات ازار رخصت بمدغامهم نعاي زي بمسمعهم نتهم زلاخ كلهم نبيات زي بمسمعهم انا انت تسارركوهم نزلاتهم احليفا تهابكوهم روح املاخي قصعات كفاءاتهم انت تقبلوا لبهم انت تحاتوا أنا دما اتخيداني مسيحي قوب ذكر كيداني مسيساق دما يذكر كيداني مس أبراهام كأذكر نتهاجرون يذكر قدس بيت خريستيان ملوس أمر بعد تذكر جزيو كيدان أبراهام يساق ويعقوب النابلت التذكرو مبزحتو نتي سنة زي تختلوه سبات زدالوه قال أملاخ مسرت زي بلوخ مسلوم مخالي ግን አምላኽ እንታይሉ አነ ኸአ በመልላሰይ እንተ ተጻረርክዎም ናብ ምድሪ ጸላእቶም ድማ እንተ አተኽዎም ሽዑ እቲ ዘይግዙር ልቦም እንተ አትሓቱ ስለዚ ትሪ ልቢ ዕልቦ ልቢ ክኸውን ከሎ ልቢ ትሕት ምባል ከዓ ልቢ ምግዛር እዩ ቅጽዓት ከፍኣቶምን እንተ ተቐበሉ ነህምያ እዝራ دانيال كسلي خلو آنن هزبين بدلنا كائنا أبسناي سلستي معرفت الشعاتن ترينا إزمال اختزلو آنن هزبين بدلنا كائنا نحنان مرحتنان بدلنا كائنا نحنان نبياتنان بدلنا كائنا نحنان كهناتنان بدلنا كائنا نحنان مرحتنان بدلنا كائنا كسعات كفاءتهم انت تقبلوا انت أمنوا بزح غزي شجر كغاتمنا هولو انت املاخ انتي غركاي كمو اي بحالني انتي غرئ اي بحالني بتخسيان انت اتمهرنا بكما مهرتك املاكنا واكو بكما ابسان مصحف قدس انت عايز مهرنا نعاين حات محرني اتخوم زبله تغاوي تباريخي نبيتو تملشو نعاين حات محرني واملاخ كم محرت كامبر كم بزح بدلنا ايغون قصعات كفاءاتهم انت تقبلوا اتزي غزور لبهم كا تحت انت بوليلو انا دمايلو اتخيداني مسيساق ذكر كيداني مس يعقوب ذكر كيداني مس ابراهام ذكر نتهاجرون ذكرا نتهاجرون يقرا يبللاي لو مثل هوتنا سلا سدرانا سلا هاجرنا سلا بيت خسيانا سلا علمنا كنصلي غديتانا اي علبو لبنا زي مغزارن صعبينون ارستنان تايو نزي كابز العلو نبيت ابوي بيت اداغا ايتغبرو از ملكوتاو تزاز وانجيل يوحنس معرف 3 قصر 10 شدشه كابتوم ابسال ساي سمون اب مكراب سب كفلتم كل سب كفلتت ملكوتاو تزاز فليتو كردو ترديو نمتغبارو خقالس غيرو خا مسل ولدነት نخركبي بتخسيان نخنبب نخترقوم نخجلز نخسمع سريعاتوي علبو لبنا زي مغزارن صعبينون ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 51 ክልተን አቱም ልብኹምን አእዛንኩምን ዘይተገዝረ ተረር ተخሳት ንስኻትኩም ኩሉ ግዜ ንመንፈስ ቅዱስ ትጻረሩ ወለኹም ከም ትቦታትኩም ዝገበሩ ወንስኻትኩም ድማ ከም ትገብሩ ኣለኹም ካብ ነቢያት ከአባታትኩም ዘይሰጎግዎ ነን እዩ
نتهم بزعبا ممساء تصادق أقدمهم زبسروا دما قتلوهم حجون نسخاتكم أحلفكم وهابتن قتلتنيكم نسخاتكم نتحقي بإيد ملأخت تقبلكم وس أي حلكم لبكم من أأذانكم من زيت جزرة ترر تقساتي بزعبا حقي موسى أفريسو بزعبا حقي إግዚአብሔር أفريسو إلهم مسكسسو بزعبا حق التخوين اللوس بمارحنات منفس قدس أبوهم أبراهام كاب كاران ناب كانان كي مسأخو الله إلونا زخل رمس زرزر اللهم حقي زبلو زلو تاريخ أبوتات نايب تاريخ نايب لبنا خنتحت كسعات كفاءتنا خنقبل إلهم كردقو زقبقهم نتزبالهم مجلسي كقاومو بزي مخالهم انت عايزبل عينهم عميتهم ورهروا ويزو بزتا بحالي بحال قال أملاغي اسكز بحال زلوس قنوع دي كنبل نسبات سلز سلعنا يوم قال أملاغ كزاربو هلو كنسقوم نسبات سلز فتنا يوم أنسار حق أن تزاربو خنطق أنك طاقة علم نخومي تقبعنا نخوم خاية تسوعنا حقي كنفلد عب حق خاخن صنع عصم بالعخاخن مقابل ناتو براويان معراف حموشه وزر 10 3 10 4 صبات عمي انت خونه صبا زقلب بناي صدق ነገር ፉቱን አይኮነን ከመይ ህፃን ይሉ عصم بالعقنا نتوم كفو كاب صبق نمللاي ገዛእ ርእሶም ዘላምዱ ብጽሓቲ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ነቱ ሁሉ መግለጽ መስሃቦም እዚ ቃል ዝኔ አምላኽ ዲ አይኮነን مس مصحفتنا يسمامع دي مستنبيتنا يسمامع دي مست موسى يذهبنا حقي يسمامع دي اب كند زبل عينهم عميتهم ورروي حنساب لب مسترره تنفر إلياس بحال درق زبل ነገር አለ عينهم عميتهم انت عايز بلوم زلو اذانكم من لبكم زيت غزره ترر تخسات نسخهم نمنفس قدوس تقاوم ولهم أبوتاتكم كومو يوم غيرهم نتوم سلات صادق ممسع زبسرو قتلوهم نسخاتكم نتحقي بإيد ملأخت تقبلكم جن أي حلهم هناتو كسون تاينيرو حق موسى أفريزو أنصار حق موسى يزمه كومو خمزة يكون جن بمرتعو حدا بحدا زرزيرو مسمسم دايزبل عينهم عميتهم ور زي تاريخ يكون نسبك سأبير لومي حقنا فلتنا لومي قنوع نجر نفلتنا عيننا عميتنا نخوض نجر بزح نجر هل قال شمات تدلي قال سلطان تدلي قال شارات تدلي قال شجر كيمسات تدلي عينهم عميتهم مس عمرور وانتايلو أذانكم من لبكم من زيت جزرة تهرر تخسات سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ሎሚ ከአንህና እትዝበሃለና ዘሎ ሎሚ ድምጹን ተሰማዓኹም ልብኹም አይተትሩ እትጠጠዊሉ ዘሎ ዝመስሎ ኢሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቆሮንቶስ 10:13 ታይል እትጠጠዊሉ ዘሎ ዝመስሎ ከይወድቅ ይጠንቀቅ ስለዚህ ነዚ ካብዚ አልዕልዎ ነቤት አቦይ ቤት ዕዳጋ አይትግበሩ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ኩሉ ጊዜ የዛ አገልግሎት ዚ ህዝብ እግዚአብሔር እዛ አገልግሎት ዚ ስብከት አይኮነን ትምህርቱን አይኮነን ስብከት ዝሰብኩ ትምህርት ዝምህሩ ቤተክርስቲያን ዝሸመቶም ቤተክርስቲያን ዘላአኸቶም ብዙሓት መምህራን ብቑዓት መምህራን ኣለውኹም እዚ አገልግሎት ዚ ንምንታይ ዕላሙ ንዝብል ግን ምናልባቶም ንምሕጅ ተካታተልዎ ትሰምዑኹም ዕላማ ናይዚ አገልግሎት ዚ ንገዛእ ህይወትና ብቃል አምላኽ መነጽር ጌርና ክንሪአ ንቃል አምላኽ ኣብ ህይወትና አቲና ንህይወትና ብመነጽር ቃል አምላኽ ርኢና መገደና ከነተዓራር እምበር እዚ ምስጢር ዚ ከምዚ ብል ዚ ትርጓሜ ዚ ከምዚ ብል ዚ ከምዚ ንሱ ዝምልከቶም ሰባት ሰሞያ ኣለዎ ግን መለኮታዊ ቃል ኣብ ሳልሳይ ሰሙን ብዙሕ መልእኽታት ዝጥራይ አይኮነን ሓንቲና ወሲድና ዘለና ዮሐንስ 2 ወንጌል ዮሐንስ 2:16 ነዚ
كابزي العلو انتا يكون هلو خاب لبيك اللعال زلو انتا يكون خون كاب عينيك اللعال زلو انتا يكون خون كاب افيك اللعال زلو انتا يكون خون كاب ايديك حساب زلو انتا يكون خون اقريك خدو زلو كخدو زي بلو بحافشا اكالنا هيوتنا اكال سدرانا اكال بيت خريستياننا كاب بيت خريستياننا زلعال انتا يالو حجي كم تقدموا زبالكو كم تن استيفانوس زورروا نو ابيت خريستياننا زلعال نغير يلن ازياتهم سقيلهم زبليهم بيت خريستياننا صبغ يزلو قالقلنا صبغلو كم نهنا امنت يلن كم نهنا كنبل نخيلنا قال املاح غنا يخيدنا غويتا اس كريستوس اتصحف كم زبلو እንዳበላይ ዝምህር ነይሩ ስለዚህ ተጽሑፍ ካ ወላ እመሰ ነብይ አበስነ ሐሳውየ ንርየስዮ ወቃሉኒ ይሃሉ ሀብየነ ሰምዕ ዝላለ ተስማዕ አብ ነፍሰይ ጸገም የለን ሽግር የብለን አብ ስድራይ ጸገም የለን አብ ቤተ ክርስቲያንና ጸገም ዝብሃል የለን ንብል ተኾይና ሐሳው ንገብሮ ቃሉ አባና የሉን ነዚ ቃል ዝኽጻረሮ ዝኽእል ካ የለን ምክንያቱ ሰማይን ምድርን ከሐልፊው عليكن أيحلفني ولا أمسى نبي أبسنا هساوي نريسيو وقالوني أهلو هابينا وانجيل يوحنس ملقتي قداميت ملقتي يوحنس معراف حدا ولا أمسى أمنا ونقرنا أبسانا مؤمن وصادق كما يهدق لنا هاتاوين حاتياتنا أنت تأمنا أنت تناززنا له أنت حدقنا يوغن صادقا أمونن أملاخ يمو يقرأ كبللنا إيه نزي كابزي العلوة نبيت أبوي بيت عداقة هاي تقبروا غزانا خندي معلت نقولوا نفسنا كندي أبسمون كندي معلت نحسب أقول غزانا خندي جزيه حسب سبقنا قرم حساب نوري كونن سجانا خسر اللو خدانا خسر اللو مدكسنا خسر اللو مبلعنا خسر اللو إذا كل الناس أريه نفسنا هنرسعجن عجبي سلقالات እግዚአብሔር استمسገነ ይሁን ነዚ ሁሉ እንዳጽረና ነተخصر ዘለው ምክንያቱ ምን ታይበቁ ለሰብ ለማ ኩሉ ዓለም ረብሃ ወነፍስሃ ግለሰብ ኩሉ ዓለም ረቢሑ ነፍሱ እንተ ጥፈአ እንታይ ተቅሞ ሰብ ከበጃ ነፍሱ ታይ ዘይመሃበ ስለዚ ካልኦት መማህራና ካልኦት መራሕቲ ሃይማኖት መጽዮም እዝል ዕሎ እዝን ብረኽብሉና አይነት ጸበ ምስቃል እግዚአብሔር ሪና እዝስ እግዚአብሔር አይከብረሉኒ አነ ለሚዴኒ ናይ ጽቡቅ ኮይነኒ እዚ እግዚአብሔር አይከብረሉኒ እዚ ተቅምለዎ እንዲ ግን እግዚአብሔር አይከብረሉኒ እዚ አሽግር ተምጽ እንዲያ ግን ምድራዊ ሽግር ያ ምን ዘላዓለማዊ ህይወት እዛ ስጉምት እዚ አኸወስዳ ክንብል ነዚ አልዕልዎ ነዚ ካብዚ አልዕልዎ ስለዚ ጎይታ ክመጽ ከሎ መዓስ መጽ አይንፈልጥን ምኩራብ ክበሃል ከሎ تراي تابيت مقدس غيرنا خين وسدو اب ساعتنا بوتون كريوينا مقراب بيت مقدس كبحال كله ترايتي صغاتم قات نوسدلو قدوس قربان نوسدلو بوتا اينغبرو كبر زخر سم يكون مستخلو دخامنا مستخلو صيافنا سنتا ايلنا انتم اتو تابوتو لمنفس قدوس اسخاتكم بيت مقدس منفس قدوس يكون كبرنا زخرسمو حاتياتنا كفلتي غعزينا كفلتي كفاءتنا فلتي دخامنا فلتيكو نسخاتكم بيت مقدس منفس قدوس يخم بيت مقدس منفس قدوس كا صريتي بدم كريستوس تحاسبا صريتي كبيد متنقطا غنال وزس اماسنه بيوتو لእግዚአብሔርኒ ያማሱኖይ ነቢያት አምላኽ ነታ ቤት መቅደስ ዝኾነ ሰብነትኩም በደም ክርስቶስ ተቀደሰት ሓጺባ ጽሬት ሓደ ኳንተ ባላሽዋ በኽብር እንደዘይ ሓዛ በንጽህና እንደዘይ ሓዛ ግን እግዚአብሔር ከአኸባላሽ ወይ ምክንያቱ እግዚአብሔር መሐሪው እግዚአብሔር ርህሩህ እግዚአብሔር ሓዳጊው ንሓተ ከም ጻድቅ ዝርኢ አምላኽ ግን አይኮነን ከመይ አምላኽና እንታይ ኢሉ አምላኽና ዝባላዕ ሓዊኡ ኣብ ኢድ አምላኽ መዳእካ ዘሰክህ ሎሚ ነዚ ወንጌል ዝና መሃርና ነዚ ወንጌል ዝና ሰበኽና ሎሚ ነዚ ቃል ዝና ሰማዕና ህይወትና ክንርኢ መገድና ከነዕሪ ነቲ እግዚአብሔር ዝበሎ ነገር ከነልዕል
ክንዓልዮ እንደዘይፈቲና ከምቶም ንስጢፋኖስ ዓይኖም ዓሚቶም ዝወረርዎ አንጻር ቃል አምላኽ ደው ክንብል ኢና መወዳእታና ከዓ ሕማቅ ክኸውን እዩ እዚ ከዓ ፍቃድ አምላኽ ኣይኮነን ፍቃድ አምላኽ ኩሉ ሰብ ክንሳሕን ናብ ፍልጠት ሓቅን ክበፅሕ እምበር ሓንቲ ነፍሲ እኳ ክትጠፍእ ፍቃደይ ኣይኮነን ስለዚ ዝኸበርኩም ህዝቢ እግዚአብሔር ሳልሳይ ሰሙን ምኩራብ እዩ ዝመፅእ ዘሎ ምኩራብ ማለት ቤት መቅደስ ማለት እዩ ሰብን አምላኽን ዝራኸብሉ ብመስዋዕቲ ዝራኸብሉ ብአምልኾ ዝራኸብሉ ናይ ከናፍር መስዋዕቲ ክኸውን ክእል ናይ ሕሊና መስዋዕቲ ክኸውን ክእል ናይ ነገራዊ መስዋዕቲ ክኸውን ክእል እዚ ኩሉ እሞ ከምቶም መስዋዕቶም ዝተቀበለሎም ኣብ ቅድሚ እግዚአብሔር ተነሲሖም ኣብ ቅድሚ አምላኽ ሞገስ ዝረኸቡ ንዓለም ንቤተ ክርስቲያን በረኸት ዝኾኑ ሎሚ ንበረኸት ክንከውን ኢና ንፅዋዕ ዘለና እሞ ንበረኸት ክንከውን ምሕረት እግዚአብሔር አምላኽናን ጸሎት ኩሎም ቅዱሳንን ምስ ኩላህና ይኹን ንቃል እግዚአብሔር ብህድአት በአንቃዕድዎ ብጥብዓት ስራሕኩምን ግዜኹምን ዕረፍትኹምን ኣወሃሂድኩም ስለ ዝተኸታተልኩሞ ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዓኹም አምላኽ እንተፈቀዶ ንሕና ከዓ እንተለና ካልኣይ ክፋል ናይዚ ኣርእስትና እዚ ኣብ ዝመፅእ ግዜና ክንሪኦ ኢና ኣብ ጸሎትኩም ዘክሩኒ ጸጋ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን